كم فقار أملاخ ذكر قدس عند حن نرى مالتي لو ما عندي بناء بيتكرسيان أقوى ترى إسران تشعة سنة مالتي إسران تشعة سنة قدوس ماركوس زوتورماك نجوس تدرس صادق كمون سواتو مستقادلان أربعتو سماعات على مالتي بركتهم يحضرنا قدوس ماركوس زوتورما من أربعة تذكروا تهونكم أبي تذكروا أبناء سدتنا يولاد أملاك مالتي كلهم زوجوس قامن تايزل تجستكي فدفدة تجست إيوب صادق ماركوس زوتور معك وقبل كريستوس مرعوي توفى فيه همان بتحكي بلو مالتي تجست خسر خمنا من العلو خويني يبلان ولاية أملاك كقدوس إيوب حدا نليسو دما ماركوس زوتور معك إلو نزنوجوس ماركوس زوتور معك حاجة هنقول كنا نوجوسي نايروم نوجوس كم زحجي رومني الشيء هاجر كي كونت نكلا عباي هاجر عالم فرق أفتم ما حد رول زنا برات جيزي جينا بهسان الناتو كاف كريستيان ولد سلسته ولد مسحفت مهي رومو دحر أبو مسعارف هدما نعو نوجوس جي رومو مالتي جن ليتي مسمى بيتاتشين وإذا ما خدت اللينك أو مني حادر سلازنا برا ولا يتعملك كل جزء تقول له زنا برا صادقين يا رومالتي لك حدا هو أنت قالي صعب زحاته تطوان أنتي كجبر الكاترلي كتب لهم قال أنتي زبلا أبزناتي نجسنت سلام من فقرن يحلو بلامو كم قالك يخوني لا ما بيتاتشين كم زبارة خطه ده حر لك عادان أنت خبرهم أرحقت اللي يزول حمش عملت سنة جسول لازنا ورا جزيرة ما أيكونن كوينات نحر حد بأس خمان تسمعي فلني أفتم حزب مالتي هنيات خاون تيكوينه مالتي هاجان أنت رح يقوم سلازنا بارو كم زيلهم إننا نبرة بقدسنا إن تمالا لسه بدينقلنا نعان نخبره إن كله جن لك عب بيت منجستون كله نبروجن كم من ينيرو كم من قصات لك خم عبر خازلو من قصات مالتي حجكو نابنة سنكسار بزح جزيل قدسان نجسات يخبري مش ويذكري حجك قليل كي مثلنا قدسان نجسات حدا ترى حزبي وإذا ما ترى سبزخانة صديق تبلنا بزح زلنا عايكونا نقص كون كان نخد صدق جن بالطعمي كبيدي وي أي كائن مات وحدات يوم تمزخ قالوا بعد سلطان كون كخد صدق بطعم طعم أشجاري مخنيات بعد سلطان حدا سلطان كي حزكا كلاي سجاو نجار له ناي بيت سب نجاري حزكا ناي عاد نجاري حزكا قدام منت نمني خاط قبر ترلي مجمرتا ننمسها مخنيات قلت لك مراحي انتي مخانو ينفلتنا لك مراحي زبحال كما يزولين قاليو بقى مراحي خبحال تخوينو نهزب مچفچاف زموصل دولو اعترير كما حاز نهزب زموصل دولو قاليو خا بانصارو خاني تزناني خا من بارد موصلو خالو نسو كن ايكونن اتي قنع مراحي زبحال بقنعنا انتي زغبري زما حاضر زفردي مالتي ادلو زي يقولوا نمانم زي يدالو دخا هفتام كيبله اذا بيتسبي اذا ود عدي اذا سايفلطني اذا سرحوقي اذا ود عدنا يكون كيفله بقنعنا اتزغبا انا تزغبا زهب مالتي اذا نخت قبر دما مجمرتا انت تفلط عليك مالتي حق እግዚአብሔር ሰብ حق እግዚአብሔር انت دا فليتو حقنا اذا عالم ايليني ሰብ تحرب حق እግዚአብሔር زمرح انت خوين حقنا عالم تاي ايليني ولا حنت ايليني وك مخنيات حقنا عالم نبعلو كم انت يوصي دحريلنا خف حق እግዚአብሔር يوصي حقنا عالم كود حرينا مسرته 10 تئزازات اي تسرقي مش بمصحف قدسنا اي تسرقي الحراب عالم قاعد حق سرقه ترخيب كانتي مقطعات لا يكون لازم كل مسرته ازيم 10 تئزازات يوم لازم ود سب دحر نزم 10 تئزازات انت دا حليوم نا عالم تئزاز ولا حنتي ايدليوني مالتي ወይ ድማ ነተና ዓለም ትእዛዝ አውቶማቲክ እንታይ ይገብረሎ ማለት እዩ ይፍጽሞ አሎ ማለት እዩ ስለዚህ ሓደ ቁኑዕ መራሒ ክኸውን እንተ ዳ ኮይኑ ፈጽሙ እግዚአብሔር አምላክ ዝፈልጥ በትእዛዛቱ ዝማላለስ ክኸውን አለው እንተ ዘይ ኮይኑ ግን ንኽጸድቕ ብጣዕሚ አሸጋሪ እዩ ፈተና ዝበዝሖ ቦታይ ሰብ ይምነይ ናብነት ሰብ ስልጣን ይምነይ ንምን እንዲነም ንጉስ ክትኮን ሓሰብኩም ትፈልጡ አይነ ብለን ማዓነስ ክንድዝ ገንዘብ ተዝረክብ ነይረኮ እጅና አብነት በተከረሲያን ሓጉዝ ድብል ቪዲዮ በቀዳማይ ይዘውር ነይሮ ምሽ ኣብ ክስታይ ገዳም ሓጉዝና ገለ ይብሉ ነይሮ ናብነት ቆምልኩም አይተሓስቡን ክንድዝ ገንዘብ ተዝህልዎ ነይርኳ ከምዝ መገበርኩ ንግዲና ምሽ አይትብሉ حجز كوس السعيد ليه تزي مثلا نمبر السعيد كما ينتهي لكمني نابنت ገንዘብ ዘለዎም አለው ዶ ብዙ ገንዘብ ዘለዎም አለው ምሽ
حق انت اللي كاتهم بزح ገንዘብ ዘለዎም ንኽቡስ ጸሎት ይገብር ንዓይ ተራሂብ ካን እንተ ከገብረከ ክበከ ኮይና ንብሎ እንተ ይብና ከንህብድና ናይ ባሓቂ አይነብና ይመስለና ኹምበር አይነብና ፈጽም ፍቅር ገንዘብ ይሉ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ወይ ሊኮን ሱር ኩሉ ኃጢአት حجة ما جمرت عم غني تجارك هن جزاهر تلومنا ده حرم صحابك كان فاتين كان تيتكبرنا ما ليس كده خفاك يا خاطر سلازي لب ناس نسفل تجار تيكبرنا أي هبنا نيكو إذا هم فلت يجيبنا مالتي سلازي سلطان عين من أنت ماتي وبعل أنت لا ماتي بمن تخنا محاضر ولا نماتي بخميك أنت كمان ولا لنا كمتي جزاهر عملك زوزو خوينا مالتي أنت زي كوين جن سلطان من ناي بتعامي عاشا قاري أيوم سلازي ቅዱስ ቤተ ክርስቲያን እነቶም በቅድስና ዝሐልፉ ነገስታት አኽቢራ እተኽብሮም እትዝክሮም ማለት እዩ እናታ ዓብ ፈተና ስለዝሆን ስለዚህ ቅዱስ ማርቆስ ኣብ ዝነበረሉ ጊዜ ልክ ዓቤት መንግስቱ እንከሎ ግን ከም ገዳማውያን ከም ኣብ ገዳማት ዘለው ኮይኑ ይነብር ስለዝነበረ እቶም ዓበይቲ ሽማግለታት እንታይ ሓሲቦም ቅዱስ ማርቆስ ናብሩ ከም ገዳማውያን ኮይኑ ሓደ መዓልቲ እንታይ ክገብር ይኽእል እዩ መሊቑ በረኻታት ክኸይ ስለዝኽእል ኢሎም እንታይ ሓሲቦም ተማኺሮም ጓል ሰባ ኣምፂና نمرعوه مو حجار انت جيرو كخيط سلازيكل بسلام كان تيجورنا مالتي إذا حج خافورهم سال علي ناي تونكل يكون المالتي لك عد حار تزحسبوه نجيرهم احناس كم زحاسبنا مسبولوه نسودما امو نجار املاخ انت خجبر كحاتت بصلوت كحاسبوا لي يدوا مالتي اذا مسبولهم لك عنسهم قال ماليسهم حاسبهم نسودما انتي كم زنت رايلو مخنيت يزدل دلو سلازم انتي نغبر يلهم بعلنا تازحاشت نبلا نمرصلو تدقس ويتي مرعى يدالو ساعات تخليل نخون نغبرلو دلوات نخون ولا بحال انت نغبرو لهم مالتي اب حدار نتو نمرعو تباهيلهم مالتي ግን እሱ ናብ መቤታችን ወይ ድማ ናይ ወላዲት አምላክ ክጽልይ እንከሎ ገለጸቱሉ ይብል ማለት አነ ምሳኺ ይዝደሊ እዝኒ ዓለምና ብራዚ አይዶለኔ ንሶም ድማ ከምዚ ይብሉን ለዎም እንተ ክገብር መስበላ ናብታ አነ ዘሪኤካ ቦታ ለይቲ ወፂካ ኪዲላቶ ማለት ልክ ድማ ንሶም ዝነገር ዝኸዳሉ ከለው ለይቲ ናይ መንግስቱ ክዳውንቲ ናይ ክብሩ ክዳውንቲ አውፂው ናይ ነዳያን ክዳውንቲ ለቢሱ መቤታችንና መርሐቶ ከደ ይብል ማለት ናብ ቶርማ አስተባሃለ በረኻ በፀሐ ይብለና ማለት አብዝም በአር ንሱስ ዓመት ይዝብል ሱስ ዓመት ማንም ሰብ ከይራየ ብጾም ብጾሎት ብስግደት ንእግዚአብሔር አምላኩ እናገልገለ ነበረ ይብለና ማለት ማንም ሰብ ስለዘይ ነበረ ኣብ ግዜ ዕረፍቱ ትዝገርማኩም ነገር ቆብሮ ዝኽል ሰብ ወላ ሓደ ነበረ ግን ነቲ ሰብ ዘይብሉ መን ኣለዎ እግዚአብሔር አምላክ 12 ወይ ድማ ቲም 12 ሊቃነ መላእክት ዝባሃሉ ወረዱ ይብል ቶም 12 ሐዋርያት ንኽብሩ ወረዱ ይብል ንሶም ድማ በመሐሌት በምስጋና እናዘመሩ እናዓለሉ ገነዝዎ ይብል ንኽብሩ ልክ ክገንዝዎ እንከለው ካብ ምድሪ 5 ዓመት ሓፈለ ይብለና 2 ሜትሮም ፈረቃን ማለት ካብ ምድሪ ሓፊሉ መላእክት ገነዝዎ ይብለና ማለት በኽብሩ በምስጋና ድማ በዚ ዕለት እዚ ዓሪፉን ሰማይ ዕሪጎሞ በረኸቱ ይሕደረና كم مزمور نذكره فدفد تجستك نذكره ايش حنت جزيه نزمره بسم سلاسي امينان حبيرنا نزمر فدفد تجستك فدفد تجستك فدفد تجستك فدفد أنت قستيا أنت قستيا وماركوس أنت قستيا أنت قستيا وماركوس فرفاد أنت قستيا أنت قستيا وماركوس أنت قستيا أنت
ፈድፈደ ትዕግስትኪ ፈድፈደ ትዕግስትኪ እንተ ገዝተ ኢዮብ እንተ ገዝተ ኢዮብ ወማርቆስ እንተ ገዝተ ኢዮብ እንተ ገዝተ ኢዮብ ወማርቆስ። ስለ መዝሙሩ እግዚአብሔር ይኽበር ይመስገን። በረኸቱ ናይ ቅዱስ ማርቆስ አይፈለየና። እሺ ዕርፍ ንበል። ጽባሕ ድማ ዕለት 30 እዩ። 30 ሰነ ልደቱ ናይ ዮሐንስ መጥምቀ መለኮት እዩ። ልደቱ ናይ ዮሐንስ መጥምቀ መለኮት ናይ ዮሐንስ መጥምቀ መለኮት እንተዳ አስተውዕልኩም ኮንኩም ዳርጋ ኣብ ዓመት 8 ወይ 9 ዝኸውን በዓላት ኣለዎ። እዚ ዘርእየና ድማ እንታይ ክብሩ ዕቤቱ ማለት እዩ። ዮሐንስ መጥምቀ መለኮት ጽባሕ ልደቱ ይንብል ኣለና። ምሽ ነገረ ልደቱ ከም እንፈልጦ ወንጌላዊ ቅዱስ ሉቃስ ዝፀሓፎ ድሕር ንእሽተይ አንቢብና ምዕራፍ 1 ካብ ፈቅዲ 5 ዘሎ ብዘመን ሄሮዶስ ንጉስ ይሁዳ ሓደ ካብ ክፍሊ ክህነት ኣብያ ዝኾነ ዘካርያስ ዝበሃል ካህን ነበረ። ካብ ዘርአ ኣሮን ዝኾነት ኤሊሳቤጥ እትበሃል ሰበይቲ ከዓ ነበረቶ። ክልቲኦም ከዓ ኣብ ቅድሚ ኣምላኽ ብኩሉ ትእዛዛት እግዚኣብሔርን ሕግታቱን ብዘይጉለት ዝመላለሱ ጻድቃን ነበሩ። እንተኾነ ኤሊሳቤጥ መኻን ስለ ዝነበረት ውሉድ ኣይነበሮምን። ክልቲኦም ድማ መዋዕሎም ዝሓለፈ ኣረገውቲ ነበሩ። እነሆ ከዓ ዘካርያስ ብተራ ክፍሉ ኣብ ቅድሚ ኣምላኽ ብግብሪ ክህነት ከገልግል ከሎ ከም ልማድ ካህናት ናብ ቤት መቕደስ እግዚኣብሔር ኣትዩ ዕጣን ከዓጥን ዕጫ በፅሖ። በቲ ግዜ ዕጣን ከዓ ኩሉ እቲ ህዝቢ ወፃኢ ኮይኑ ይጽልይ ነበረ። ሽዑ መልአከ እግዚኣብሔር ብወገን የማን እቲ መሰዊኢ ዕጣን ቆይሙ ተራዮ። ዘካርያስ ከዓ ርእይዎ ሰንበደ፣ ፍርሃት እውን ሓዞ። እቲ መልአክ ድማ ከም ዝበሎ ዘካርያስ ጸሎትካ ተሰሚዕልካ እዩ እሞ ኣይትፍራህ፣ ሰበይትኻ ኤልሳቤጥ ወዲ ክትወለድካ እያ፣ ስሙ እውን ዮሐንስ ኢልካ ክትሰምዑ ኢኻ። ንሱ ሓጎስን ደስታን ክኾነልካ እዩ። ብልደቱ ከዓ ብዙሓት ክሕጎሱ እዮም። ምክንያቱ ከዓ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ዓብይ ክኸውን እዩ። ወይንን ዘስክር መስተን ከዓ ኮቶ ኣይክሰትን እዩ። ገና ኣብ ክርሲ ኣድዩ ከሎ መንፈስ ቅዱስ ክመሎ እዩ። ንብዙሓት ካብ ህዝቢ እስራኤል እውን ናብ እግዚኣብሔር ኣምላኾም ክመልሶም እዩ። ንሱ ንእግዚኣብሔር ብቑዕ ህዝቢ ምእንቲ ከዳሉ ልቢ ኣቦታት ናብ ውሉድ ንዘይውስሳት ድማ ናብ ጥበብ ጻድቃን ምእንቲ ክመልስ ብናይ ኤልያስ መንፈስን ሓይልን ከቅድሚ ጎይታ ክኸይድ እዩ ይብለና። ስለ ቃሉ ዝኸርን ዝተመስገነን ይኹን። ንዮሐንስ መጥምቀ መለኮት እምበኣረይ ልክዕ ብኣገላልፃ ወንጌላዊ ቅዱስ ሉቃስ ብከምዚ ስፍሕ ብዝበለን ብደስ ዘብል ኣገላልፃን ካብ ዝተገልፁ ታሪኻት ብጀካ ናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ገዲፍና ናይ ቅዱስ ዮሐንስ መጥምቀ መለኮት እዩ። ቅዱስ ዮሐንስ መጥምቀ መለኮት ክብሩ ከመይ ዝበለ እዩ ድሕር ኢልና ንኣብነት ኣብ መፅሓፍ ትንቢት ዝተነገረሎም ውሕዳት እዮም። ንኣብነት በጠቃላል ዝተነገረሎም ኣሎ። ንኣብነት ብዛዕባ ነቢያት ተነጊሩ በጠቃላል፣ ብዛዕባ ሰማዕታት፣ ብዛዕባ ሃዋርያት፣ ብዛዕባ ደናግል፣ ብዛዕባ መነኮሳት በጠቃላል እዚ ተነጊሩ ብውልቂ እዚያ ትንቢት እዚያ ንክርስቶስ ጥራሕ ንብል። ንኣብነት ምሽ ንመን ሕጂ ዝተነገረ ማለት እዩ ንክርስቶስ ኣምላኽ ዝተነገረ ትንቢት። እታ ንግስቲ ኣብ የማንካ ብወርቂ ተሰሊማ ተቐውም ንብል ምሽ እዚያ ትንቢት ንመን ጥራሕ? ንወላዲት ኣምላክ ጥራሕ። ከምኡ ተባሂሉ ብውልቂ ዝተነገረሉ ትንቢት እንተ ደኣ ሃልዩ ካብ እቶም ቅዱሳን እንብሎም ሰባት ኩሎም ዮሐንስ መጥምቀ መለኮት እዩ። ተዘይኮይኑ ንካልኦት ብከም ዝበልክኹም ብእኩብ ነገር ተነጊሩሎም ብውልቂ ዝተነገረሎም ግን ንእግዚኣብሔር ኣምላክና ንወላዲት ኣምላክ ቅድስት ቤተ ክርስቲያን ልክዕ ንመስቀል ብውልቂ ተነጊሩሉ። ካብ ሰባት ካብ ቅዱሳን ግን ንዮሐንስ መጥምቀ መለኮት እዩ። ክውለን ምዃኑ ቅድሚ ጎይታ ከይዱ እንታይ ክገብር ምዃኑ መንገዱ ክፀርብ ኢሳያስ ትንቢቱ 40 ተቂስዎ ኣሎ። ቅድሚኻ መንገዲ ክፀርግ ልኡ እንታይ ክገብር እየ ክሰድድ እየ። ምልክያስ እውን ትንቢተ ምልክያስ ከዓ ናይ መወዳእታ ትንቢት ማለት ንሱ እውን ከምኡ ልክዕ ተዛሪቡሎ ማለት ቅድሚኻ መንገዲ ክፀርግ ክልእ ክልካየ ዝብል ማለት እዩ። ድሓር ብከምዚ መሰረት ዮሐንስ መጥምቀ መለኮት ኣቦና ኣዲን ከም እንፈልጦም ኣሪጎም ሸምጊሎም እኳ እንተነበሩ ግን መፅሓፍ ከኽብሮም እንከሎ እንታይ ዝብል ናይ እግዚኣብሔር ትእዛዛቱን ሕግታቱን ብዘይጉድለት ይሕልው ነበሩ ይብል ማለት እዩ። በቃ ካብዚ ንላዕሊ መግለፂ ክብሪ የለን። ብዘይ እንታይ ጉድለት ኣበሳ ኣበር ድበሃል ኣይነበሮምን ማለት ሕጊ እግዚኣብሔር ፈፂሞም ይፍፅሙ ነይሮም ማለት እዩ። ግን
بنايسب عينه خنريهم كلنا أنت عينه برامن يلو ولود عينه برامن تسأليهم لمينهم نجزير عمله جن فقادين برن مات حنسا جزير عمله كدوم كون كله ناتو حسب كابناتنا حسب انتي زيت فلي زبز حكي سيخا أدوم كي خيبون كله زرن ولد يذهب مالتي ويدما بقى نجزير دحقسون سدرهم دحقسون هاجرهم نخل نجار زتقوم ولد يذهب أدوم كي خيبون كله مالتي سلازة حدوان قدس جبريل ملاكم زبالنا يو أريكم أبزنور له جزء نيوحنس نعبو نزكاريا سنتا جبر ليو تجلس أسأله بيمان وجن معت أنتي قلت كان تجير الكيلو تسمع الكيلو ماتي حجي إذا صلت زي معسكر صلى ينتهينا جينا عم نتاين كله مسعر جزء كونه بنس النوتون كله صلى يتصلتي مالتي كسب ودس ساعة مزخون صلي بالحريو عايز صلين مالتي قديفوي نتاي قديفوي خلنا بلن كلنا إجزاهير فقارو أيكونن مالتي كل نجارنا من فقادي ناي إجزاهير فقادي أي مرة أنا حزنا ناي بخين كم تمسح حفظ بالنا بتزازاتهم بحقتاتهم بزي قلت نتايمو ينبرو نبوري لنا مالتي سلازي يلم من يرو نجزاهير حادثو دحاريجن مسرعايو فقادي يكونن بنبال تجرو مالتي قديفوي قال قدس جبريل مزين تايلو صلتك تسمع الكايلو سويت هاي سايت تاخذ جبريل الكايلو ودخت والد حجي كمتي حدا خلت زبلو أي آمن أنت تراتيرو أيكونن نابل التلفزيون نمر كان نقر حندوت كم تسكاه هلو قلت كات قبول لها تمني إذا نمر كان نقر حندوت أفتح خزي حسب كايو أفتح خزي قمت كارلو بيجي خمسة سنقول أي سنبدل يا سنبد أيكونن عندنا عملت ماكينة تمهر نيركا حليفة أنا سكم دي ماكينة دست لنزي أسحنت أوانسي سريحة تحرق 10 عمد 10 عمد جالس كعدقة إمدال كان لها فوتو عرق خاي يخون فوتو بيتسب كاي يخون أمس أبيلو جيشن يلو انتهي بكا أي سمرة كان مجمرة سؤال كاتقبله تلاقي زي هذا لها تقول مش تحت ولا لها أيكونهم قومي حد ولا مخنياته قلت كاتقبله يشجع كاس لزوجنا معه ولا زحوق سنجار انت خونه سلازي كان زكارياس كبلون كله قدس جبريل سويتي كنت كوينا له مع زيد صلى الله عليه وسلم إذا أجزار فقادي كون اللي تجري قريب اللي انت هتولد الله خلوا خلينا نرى مالتي جن قدس جبريل انت يقولوا شو نزل سلازي عمن كامي سكاب سوزولد تأمر مش دليخة مرأي مش دليخة مؤمن مش دليخة كسب زولد انت هتكون خيلو عباس بتكون خلوا نرى مالتي بتحدث ترجمة انت يزولنا كبرنا يمن يزي كبرنا يمن متان كجلس نهاي يوحنس متمك أملاكات بخمة يخبر زجلس زعنا أبو عابس انتلنا لك يوحنس يشومه خبرهم كله عفون تكونه تخافيتو مالتي لازم حجي كهن زكاريا ستراتيرو أين بدنينا ستراتيرو يكون انت عارف كمان كم سم مالتي لك كمتي عن حناتي زفقنا نقر حند بتبدي حاسبني أحمد سون كله قلتفنا هنقبله زي نفط نسون كم مالتي دحاريجن سمو يوحنس كتب لا يخايلو يوحنس مالت انتي مالتي زولا دستان حاجوسن مالتي مست ذسكر ويني انتي يقبرني هاي كسرتني مسود ما قد مجزاهير كخيل بناي من حيلي زولا شو بناي إلياس حيلن منفسن كوجو عزيز لنا مالتي لك نبي إلياس حجي حيالي نيرو ترارينا حيالي خنو بلن كلنا نجزاهير عملاكو كناي مش نيرو بجزاهير عملاكو زموته ولا حنتي حزبو تمناتو إسرائيلاوين كمان تجيروهم سمعت 3 عامات تشيل شهرهم كلهم من كل نرى مالتي معناته نمن سلازق حد السود سرعة قدامنا نمن نجزاهير عملاك مالتي فرحت ما أين ورنا ولا عندي حزبي أيبل يسوع بانوغوسي زياب بانوغستي أيبل ناكابن نيلزابيل سويتن تايلور كابا عملو خطط راح أقبلهم من كل نرى مالتي كيف فرح قالوا نبياتك إلزابيل تجاراتهم يعني قال أنت لو ما تحردهم يا رك تحردني هتقتلني يا أخي بالك كيدون تقبل خلوا نرى مالتي كتي نجزاهير عملاك حق خنا قرا خجس إنسان كلوا نرى مالتي لازم تتنبيت أنت هاي بناي منفس كخيري له بناي إلياس منفس بحيل منفسنا إلياس كخيري كم زبالة دما لك معلتا أخيلو كم تزبالة سويتو إلسابيت أنت كوينات أنيسا حمش ورحين شد شوار حز أكل تاي تجارتي لوا تحابتي لوا دحاري نبيتاتش المتاع مسأني راس السوارحي دحار حارسة عفشام ناي معلتي خجنزو كجرزوا متيم مالتي كجرزوا كله وجن شعو شمزوات سنيرو مالتي لك خمس حجة أب كرستنا ويعطون قاتي شمزوات سامج سما كرستنا مالتي بخمر ماشم كوزولو دلهم
بشم أبو قطوع وده اليوم عادي إلزايد جن انتايلا نو من يزبهالي لا يوحنس أرى بهم تدسوا بيتسب عليه كوي يبلنا كابي أم تخيل الشميلهم لحنا أبوي تحت تيلهم مسحاته لمينو سليدا متحف لمينو انتاي لصحاحي يبلنا يوحنس بدهرين تاي كوين عفو تخفيتو مالتي عفو مستخفته دما تنبيت تنبي نسخات حصان عابي لعل كتكوني خا عركتي مرعوي كتب حالي خنا بل دما تنبيت كم تزاربول مجمرتا التنبيت ناي كهن زكرياس زغرماكم زكرياس ابو يوحنس دما منفس قدوس مولو كم زيدون تنبي يبلنا نحزبو ስለዝበጽሖ ምስተበጀዎ ምን እግዚአብሔር አምላክ እስራኤል ይባረክ ከምቲ ካብትን ትሒዙ በአፍቶም ቅዱሳን ነቢያት ተዛረቦ አቤት ዳዊት ባሪኡ ኃይል ምድሓን አተንሳአልና ካብ ጸላተናን ካብ ኩሎም እቶም ዝጻረሩናን አድሓነና ምስ አቦታትና ምሕረት ክገብር ነቲ ቅዱስ ኪዳኑ ዘከሮ እዚ እቲ ነቦና አብርሃም ዝመሓለሉ መሐላ እዩ ካብ ጸላተና ድሒና ብዘይ ፍርሃት ምን ተኸኖምልኾ ብሁሉ ዘመን ህይወትና ካ ኣብ ቅድሚው በቅድስናን በጽድቅን ምን ተኸነብር عتا حصان እውን መንገድ ልዑል እትጸርቅ ቀቅድም ጎይታ እትኸይድ ኢኻ እሞ ናይቲ ልዑል ነቢ ተባሂልካ ክትስመይ ኢኻ ንህዝቡ ናይ ሓጢያት ሕድገት ዝረኽበሉ ናይ ድሕነት ፍልጠት ክትህብ ኢኻ በቲ ለውሃት ምሕረት አምላኽና ካብ ለዓሊ ፀሓይ በሪቑ ክበጽሓና እዩ ንስኖቶም ኣብ ጸልማትን ኣብ ጸላሎት ሞትን ዝርከቡ ከብርህ እዩ ነጋርናኻ ናብ መንገድ ሰላም ክመርህ እዩ እቲ ህፃን ዓበ መንፈሱን ደልደለ كسابتان إسرائيل تجلس الله معلتي أبرخا ينبر نبر يبلنا مالتي. سلازي لك أبو كان زكرياس كم فلت دلنا لك كهناتهم كلاي كهن لك كهنات لك كهنات زخانة دما نايت عمتت لك كهنات ترى أخوين ناي من تاي تسجله أوتوماتيك أبولي كيدان ناي تنبي تسجله مالتي. سلازي نبي إسحاق تنبيلون يوحنا سيلنامش نبي ملكياس تنبيلو مالش من تنبيلو أبو دمان تايلو أتحسانون من قد العل كتسرق كأكر موجود أخذ كيد إخامو نايت العل نبي تباهلك كتسمى إخايلو مالتي أبو مالتي لك كم تزوله دما سبيلنا ونيرو بزعبا يوحنس مدنو كمالكوت عديو تغون غربابوتو مخنياتو كله أتعبي بمنتايز ملايين يرو بمنفس قدس إذا هسان كم يكون خووني كم إلهز دو يخو كم داويد دو يخو كم سلمون دو يخونا نالو كلهم يقرمون يحاسبون يرو مالتي جزء آخره خمسنا ولا كل تعامد مسكونة هيرودس انتهى جوريز لنا كورسوس أملاك زرقة بمسيلو حسانات كلهم ناي يرسالم 400 شيء حسانات كأثله قدست إلزابيت كن حزاتهم تجورت لنا نبرخا حادمت أبيت مقدس ماتيهم دما نبون كهن زكرياس تحسان أبي غير كايلهم تجور ويقول بسيفي هرمو لك عناتو توارا دقاني كهن سمون يرو سلام انت يستجبرون تولم نعون تجرمهم أولو جيمامو كودي بلنا مالتي لذي عادي إلزابيت حزاتهم أبرخا مسكدت حمش عمت مسؤول براتي بلنا أبغردو مالتي قال يوم كا شوعة عمت مسؤول يرازول الله مالتي لك بتي نايقول له حركتنا نسو أبشوعة عمت دم حائفات تخلا أبرخان تيكونتي بلنا عرفت الكسب بخي يوحنس مدمك أملاكوت أبزو وانز نسو خبركم كله ولا يتأملك أبيني رايزبل أبسدت لكن بخيات ناي ودي كان زكرياس سمعة نويدا خمس لمناتو لبنات عينهم كم زماتو لك عدما مبيتاجن حائفة مسعامتو مسدرزاتو بدحري أي بخيني بالمالتي بدحري ما مجبو أب متحف تصحيفنا له عم بتعبرها حتى أكون تاينا بريز لنا قربتنا جمال كويني نبرنيرو قصل أنت زي كوينو كم تي قدس جبريل سنة بيلو نايز عالم زي السجان مسن تاي جبران هاي تعامل مالتي لك عدما أصلا سعامتنا بإسرائيل تايكونا تجلس نتيجة ما تهجبر جميرو من قد قويتا ختصرق جميرو مالتي ن قويتا خمس قبولو لبهم كخفت لهم جميرو ناي حاتيات ناي نسحة من تحاتيات درمان تيجبر نيرو تمكت يتمق نبرة نحاري يمكن كم زنا خونهم كله حدا وان مرة يعرفوا حروان هيرودس انت ايدليو سبيتن كلاتو قال سيتحو سيت فيليبوس هيرودي عليان تخغبر عليلي كيسوا عليلي اذا مسمع يوحنس مدمق ملكوت ግን እንዳይልዎ አያቅድሚው ቀሪቡ ልክ ከምናይ ነብይ ኤልያስ ነ ሰይተሐው ካኸትእትዋ አይፈቀደሻን እዚ ምስ ቦሎ ድማ ሓሪቁን ተገበረ ይብለና ኣብ እስር ቤት እትዎ ክቆትሎ ግን አይደልን ነበረ ምክንያቱ ህዝቢ ብምንታይ ተቀቢልዎ እዩ
ከም ነቢ ተቀቢልዎ ስለ ዝነበረ ማለት ንሱ ንባዕሉ ይፈርሆ ስለ ዝነበረ ድሓረ ግን በዓለ ልደቱ ኣብ ዘበዓለሉ ጓል ሄሮድያዳ ምስ ሕጎሰቶ ብደርፋን ምስ ዓስዒታን ቃል ኣትኢላ ስለኽዮ ለምነኒ ክሳብ ፍርቂ መንግስተይ ከይተረፈ ኢልዋ ማለት እዩ ድሓር ነደይ ከማኸር ኢላቶ ነዲያን ተማኸረታ ክሳብ ፍርቂ መንግስተይ ኮይልኒ እንታይ ክብሎ ምስ በለታ መንግስትኻ ፍርቂ መንግስትኻ ድሃበኒ ክብሎ ኢላታ ኣዲያ ግን ክፍቲ ስለ ዝነበረት እንታይ ትብላ እንታይ ፍርቂ መንግስቲ ትብል የመንግስቲ ፍርቂ እንታይ ክኾነኪ ኣነ ድሕር ሰበይቲ እንተኾይነኳ ሙሉእ መንግስቲ ናይ መን ናተና እዩ ስለዚ ኸይድካ ነዚ ኩሉ ከይከውን ዝኽልክል ዘሎ መን ቅዱስ ዮሃንስ እዩ ናይ ዮሃንስ ርሳሓበኒ ኢላ ከይዳ ድማ ከምኡ ኢላቶም ሄሮዶስ ሓዘነ እዩ ዝብል ኣይተሓጎሰን ከምኡ ክትብሎ ከላ ግን እንታይ ኣፍሪሕዎ እቲኣ ቃል በቃ ኣብ ቅድሚ መቋንንቱ ስለ ቃል ተዛርበ ከይንዕቆኒ ብምባል ድሌታ ክፍፅመላ ከሎ ንርኢ ማለት እዩ ቅዱስ ያሬድ ግን እንታይ ዶ ዮሃንስ መጥምቆ መለኮት ዝኣክል ቀቲሉ ናብ ሲኦል ካብ ዝወርድ ቃሉ ምብላዕ መሓሾ ነይሩ ኢሉ ማለት እዩ ስለዚ ድማ ከምቲ ዝበለቶ ቃል ከም ዝፈፀመላ ሰይፊ ገይሮም ድማ ክሳዱ ከም ዝሃረምዎ ልክዕ ድማ ክሳዱ ሒዛታ ምስ መፀት ኣብ ፀሓሊ ገይራ ነዲያ ምስ ሃበታ ኣዲያ መቕታላ ከይኣክል ከም ዝቐተል ገይራ ከይኣክል ከማነ መሊሳ ዓይኑ እንታይ ክትገብሮ ደልየት እዩ ዝብል ብመርፊ ከተንቆሮ ደልየት ዝብል እዚኣ ዲያ ንጉስ ከይበለት ንግስቲ ከይበለት ማንም ከይፈርሐት ትግስት ዝነበረት ኣፍ እምበኣር ሎሚ ተዓፃ ኢላ ክትሃርሞ ፈተነት ይብል ሰብግ ርእስና ዮሃንስ መጥምቁ መለኮት እንታይ እዩ ዝብል መንገብገባ ውፅያ ነፊራ ከደት ይብል ማለት እዩ ሰይተሓውኻ እናበለትካ ንሄሮዶስ እንታይ ገበረቶ ክትእቱ ኣይፍቀረካን ኢላ ገሲፃቶ በዚ ድማ እግዚኣብሔር ኣምላክ ኣብ ክንዲ ቅዱስ ዮሃንስ ሕነፈ ድዩ ንክልቲኡ እንታይ ክገብረን ከሎ ንርኢ ማለት እዩ ክቐፀኒ ሄሮዳዳ ዓፋ ምድሪ ከፊታ ውሒጣታ ማለት እዩ ነዚ ዝረኣየት ጓላ ኣጋንንቲ ሒዞማ እንታይ ኮነት ዓበለት ይብል ማለት እዩ ከይዳ ተመሊሳ ንሄሮዶስ ክትብሎ ጀሚራ ክትገስፆ ሰይቲ ሓውሃ ፊልጶስ ክትእትዋ ይከኣለካ ኣይግባእካን ኢለ መን እያ እዚኣ ከም ዝብለላ ጓል ሄሮድያዳ ማለት እዩ ከምዚ ኢላ መጀመርታ ኣብ ደይታ ሽሜታትንስ ሕጂ ኻና ዓይሉ ንዓ እንታይ ገበርለ ኢሉ ብሰይፊ በልዋ ርእሳ ኢልዎም ልክ ዓብደን ደስ ባሓሪ ከይዶም ርእሳ ምስ ኮረፅዋ ድማ ዓሳ ነባሪ ወፂኡ ሓጣ እዩ ዝብል ዝገርመኩም ብኹፋ ኣማውተን ክልቲአን ሜተን ማለት ንሱ እውን ከምኡ ነቲ ናይ ቅድም ሰበይቱ ዝነበረት ኣቦኣ ንጉስ ስለ ዝነበረ ኣብ ካልእ ነጊራቶ ንዓይ ገዲፉ ንሰይተሓውን ሄሮድያዳ ክእቱ ደልዩ ኢላ ጓሉ ምስ ነገረቶ መፂኡ ናይ ገሊላ ከተማታት ብምልአን ኣቦኣ ንዓ ማለት እዩ ኣንደደን ይብል ኣቃፀለን እዩ በዚ ሽዑ መን ይሰምዕ ቄሳር ማለት እዩ እዚ ኩሉ ዝኸውን ዘሎ ብሰንኪ መን ሰንኪ ሄሮዶስ ሰይተሓው ክእቱ ምላይ ዝሙት ማዕረኸ እንደዚ ዘብፅሕ እሞስኻ እንዲኻዳ በደለኛ ኢሉ ድማ ቄሳር ካ ንዑ እንታይ ገበረ ዝለና ኣብ እስር ቤት እቶ ኣብ እስር ቤት ድማ ሓሰኻ በሊዖሞ ሓሲኹ መተ ይብል ማለት ሰለስኦም ብኹፋ ኣማውታ መቱ ካብዚ ይሰውረና ድሓረይ ግን እዚ ክኸውን እንከሎ ርእሲ ናይ መጥምቀ መለኮት ቅዱስ ዮሃንስ ክንፊ ኣውፅያ በሪራ ናበይ ከደቲ ዝብለና ጎይታ ኣብ ደብረ ዘይቲ ኮይኑ ንደቂ መዛሙርቱ ይምህር ነይሩ ክምህር እንከሎ መፅያ ሰገደትሉ እዩ ዝብል እታ ርእሲ ማለት እዩ ድሓር ስልጣን ሃባ ይብል ከድክን እናዘርክ እንታይ ግበር ኢልዋ መሃር ኢልዋ ማለት እዩ እዚ ኩሉ ክኸውን እንከሎ ሃዋርያት ኣለዉ ኣርድእት ኣለዉ ካብ 72 ኣርድእት ብፍላይ ድማ ያዕቆብ ወልደ ዮሴፍ ኣረጋዊ ገድሊ ዮሃንስ መጥምቀ መለኮት ዝፀሓፈ ያዕቆብ ወልደ ዮሴፍ ኣረጋዊ ማለት እዩ ኣጥቢቑ ንጎይታ ሓቲቱ ናይ ዮሃንስ መጥምቀ መለኮት ድማ ገድሉ ፅሒፍልና ማለት እዩ እዚ ኩሉ ክኸውን ከሎ ሃዋርያትን ኣርድእትን እትዮም ዝነበሩን ኩሎም ርኦም እዮም ቅድሚኡ ግን ምስ ክብሩ ዝተሓሓዝ ጎይታ እንታይ ኢሉ ሓደ እዋን ልክዕ ኣብ ምዕራፍ 11 ወንጌል ማቴዎስ ተፃሒፉ ከም ዘሎ ኢየሱስ ይብለና ነቶም 12 ኣዚዙ ምስ ፈፀመ ኣብ ከተማታት ክምህርን ክሰብኽን ካብኡ ሓለፈ እነሆ ዮሃንስ ኣብ ቤት ማእሰርቲ ከሎ ብዛዕባ ግብርታት ክርስቶስ ምስ ሰምዐ ካብ ደቂ መዛሙርቱ ክልተ ልኢኹ እቲ ዝመፅእ ንስኻ ዲኻ ወይ ድማ እንፅበዮ ካልእ ኣሎ በሎ ኢየሱስ ከዓ መሊሱ በሎም ከድኩም እዚ እትሰምዕዎን እትርእይዎን ዘለኹም ንዮሃንስ ንገርዎ ዕቡራት ይርእዩ ሓንካሳት ይኸዱ ለምፃማት ይነፁ ፀማማት ይሰምዑ ምዉታት ይትንስኡ ድኻታት ወንጌል ይብሰሩ ኣለዉ ብኣይዘ ዕንቀፍ ከዓ ብፁዕ እዩ ንሳቶም ምስ ከዱ ኢየሱስ ነቶም ህዝቢ ብዛዕባ ዮሃንስ ከም ዝኽብሎም ጀመረ እንታይ ክትርእዩ ናብ ምድረ በዳ ወፃኹም ብንፋስ ሰሰው ዝብል ሻምብቆ እንታይ ደኣ ክትርእዩ ወፃኩም ብቐጭን ክዳውንቲ ዘጌፀ ሰብ ቅጭን ክዳውንቲ ዝኽደኑስ እንሆ ኣብ ዓበይቲ ነገስታት ኣለዉ ካብ ዮሃንስ ተላእኩ ዝብለና ማለት ክልተ ደቂ መዛሙርቱ
ንዮሐንስ ደቅ መዛሙርቱ ዝነበሩ ማለት ናብ ጎይታ ግን መጽሓፍ ስለምንታይ ካብ ዮሐንስ ሰላኩ ወይ ድማ ዮሐንስ ከም ዝሓተቶ ገይሩ ኣቕሪብዎ ደሎ እንተልና ዮሐንስ ክብሪ ናይ ጎይታ እንታይ ይገብር እዩ ይፈልጥ እዩ ግን ኩሎም ደቂ መዛሙርቱ ክኸይዱ እንከለዉ ካብኡ ናብ ጎይታ ክኸዱ እንከለዉ ክልተ ተረፉ ነይሮም ምስ ሓደ ካብኦም ሊቀ ዲያቆናት ቀዳሚ ሰማዕት ቅዱስ እስጢፋኖስ ማለት እዩ እዚኦም ግን ጸኒዖም ምስኡ ነይሮም ማለት እዩ ክልተ ድሓረ ግን ናብ መን እዮም ክኸዱ ዘለዉ ናብ ጎይታ እዮም ክኸዱ ዘለዉ ማለት ስለዚ እሱ ድዩ ወይስ ካሊእ ክመጽእ ኢሎም ምስ ሓተትዎን ዮሐንስ ኣብ እስር ቤት እንከሎ ኬድኩም እንታይ ኢሉ መታን በዓሎም ሪኦም ከኣምኑ ኢሉ ግን ንሱ ከም ዝሓቶ ዘሎ ገይሩ እቲ ክመጽእ ደልዎ ንስኻ ዲኻ ወይ ድማ ካሊእና ክንጽበበሉ ኢልዎም ከይዶም ድማ ከምኡ ኢሎም ሓቲቶሞ ሕጂ ኣብዚ እንተዳሪና ከይድኩም ኢልዎ ጎይታ ማለት እዩ ንዮሐንስ እዚ ትርእይዎ ዘለኹምን ትሰምዕዎ ዘለኹምን ዝረኣኹሞን ሰማዕኹሞን እንታይ ገብርዎ ኢልዎም ከይድኩም ንገርዎ ዕውራት እንታይ ገብሩ ኣለዉ ይብለና ይርእዩ ልክዕ ትርጓሜ ኸ እንታይ ዝብለና ንሶም ከምኡ ኢሎም ክሓትዎ ከለዉ ዕውር ኣምፂኡ ፈወሶም ሓንካስ ኣምፂኡ ፈወሶም ምዉታት ኣተንዘአ ይብለና እዚ ኩሉ ኣብ ቅድሚ ዓይኖም እንታይ ገይሮሞ ማለት እዩ ርእዮሞ ስለዚ ከይድኩም እዚ ዝረኣኹሞ እንታይ ገበሮም ንዮሐንስ ንገርዎ እቲ በኣይ ዘይዕንቀፍ እሱ እንታይ ኢልዎም ብፁዕ እዩ ድሓረይ ግን እዚኦም ደቂ መዛሙርትን ዮሐንስ ምስ ከዱ ይብል ነቶም ህዝቢ ብዛዕባ መን ክነግሮም ጀሚሩ ብዛዕባ መን ብዛዕባ ቅዱስ ዮሐንስ ንምንታይ ብዛዕባ ቅዱስ ዮሐንስ ክነግሮም ጀሚሩ እንተልና እቲ ሕቶ መጀመርታ መን ዝሓተቶ እዩ ዝመስል ነይሩ ቅዱስ ዮሐንስ እሱ ይኮነን ሓቲቱ እሱሲ ይፈልጥ ብምንባል ንሱ ከመይ ዝበለ ይብሎም ማለት እዩ ካባ ንስተኸማን ካብ ዝተወሉ ካብኡ ዝዓቢ የለን ኢሉ ማለት በቃ ድሕሪ ክትፈልጡ እንተደልየዎም እቲ ቅድሜኻ ክልኸልካ ዝተባህለ መን ኢልዎም ማለት እዩ ንሱ ዮሐንስ እዩ ኢሉ ብዛዕባ ዮሐንስ ብክብሪ ክምስክር እንከሎ እቲ ካብዘነስ እንታይ ይገብር ኢልዎ يعبي بمبال لما كبروخ نجر كله بتحدون بزعبا يوحنس وانجيل أو مخانو ترجمة ينجرنا مالتي لك دما نا يوحنس كابالوت قدسان زعبيو نجر انتاي انت رايلنا حدا كم تم نبيات نبيو تنبيت تنبيو مالتي كالاي مسلم حوارات كحواري بزعبا قويتان تجيري سبيخي مالتي كم تم سماعتات كا سماعتي بسماعتنت سيفو بسيفي كسادو تحريمي مالتي إذن كله توسعي يوحنس من مكملكوت انتاي معرق الله وانتلنا كهني كله كهن ترى ليكونا كهن لك كهناتي كما ينتلنا نعبنا أبو مني كهن زكارياس لك كهناتي مش نيرو حج لك كهنات بتي نايبوليك زمان كله بولده حجابو كهن ترى خوينو السو كهني أبو رحلك كهنات خوينو السو أبو مس عارف مني لك كهن زخون نسي زخون سلازي لك كهنات ده حرب بخمينا معارك هنا تنفلت نتيلنا كتم أزخيل من ترحي كهن ترحي مش نقول تاخد مؤخرا نرى مالك أتذكر موكم نقول لي نمانن زي توهبت معارك نعود راح سوهبت انتايا مدمكة ملكوت مالك نملكوت كتم أستخاله مانن يهلن مالك كم ملاخت وجن كقدسان وجن مالك الساعة ندادي يتوكلوا ميات مكو راوجيل بتجاهو وإيه بترك يبلنا مالك الساعة ملكوت كتمكو استخالهم ولا حد يلن ولا راوجيل توجو ملاخم كنسو جن الساعة ملكوت ترجع برايت على كتم معك على عقص صادق ولا أنتقانه إيه بتركوا بتوجو بقدسونه ملكوت جن كتمه هيك على نصوص خالة من ترحي قدوس يوحنس مدمك ملكوت ايو مالتي سلازي يوحنس مدمك ملكوت كمزي كبر زلو قدوس ابوي سلازي لمنا يوت تاريخو تملنا كنا قاللو ايغبا انانيو ازيو ابي ابو ايو مالتي يزار املاك سلا خد ነገር ይخبر ይመስላል በረከትና ይዘ قدوس ابو ድማ ይደረና አንተ መዝሙር ነራ ምናልባት ህዝዋን ተዳኹንኩም بمنفس يهور وبهايل إلياس علو زي أبيو ليوحنس علو زي أبيو ليوحنس سولتوا؟ سوليهم؟ بسم سلاسي أمينان حيرنان نزامك بمنفس يهور وبهايل إلياس بمنفس يهور وبهايل إلياس علو
ዘየአብዮ ለዮሐንስ አልቦ ዘየአብዮ ለዮሐንስ አልቦ ዘየአብዮ ለዮሐንስ አልቦ ዘየአብዮ ለዮሐንስ በመንፈስ የሐውር ወበኃይለ ኤልያስ በመንፈስ የሐውር ወበኃይለ ኤልያስ አልቦ ዘየአብዮ ለዮሐንስ በኃይለ ኤልያስ በመንፈስ የሐውር ዮሐንስ አልቦ ዘየአብዮ ለዮሐንስ። ስለ መዝሙሩ እግዚአብሔር አምላክና ዝኸበረን ዝተመስገነን ይኹን። በረኸቱን ረድኤቱን ቅዱስ ጸሎቱን ናይ ዮሐንስ መጥምቀ መለኮት ኣይፈለየና። እሺ ዕርፍ ንበል።